سلام دوستان عزیز، امید مونم که هر جای باشین خوش صحتمند باشین و همراه فامیل خو یک زندگی خوش داشته باشین. دوستان عزیز، قبلا ما یک ویدیو شریک کردم همراه شم از خاطر ویزه خوار خو و بابی ما که اینا مابین 45 روز ویزه استرالیا را گرفتک. بس خیلی از دوستا بوده که در ما مسیج کددک و پرسان موکده که اینا د کدام ویزا آمده و چطور ایقدر جلدی اینا ویزا میلاو شده، به خاطر که ویزه استرالیا مگه خیلی طول می‌کشه. بس ما بعضی از دوستا بوده که وقت نیستم امنای شی جواب دادم که ویزه خوار ما و ازی بابیم که استه اینا ویزیتر ویزا استه، اینا د ویزیتر ویزا آمده بلده 3 ماه. بس ویزیتر ویزا که استه دوستا دو قسم داره، یک شی استه توریست استریم، یک دیگه شی استه اسپانسرد فامیلی استریم. توریست والای شی که استه شمو لازم ندارین که اگو اسپانسر داشته باشین، فقط یک دنه انویتیشن لیتر لازم استه که از ای دوستای شم یا اگو شناخته که د استرالیا باشد، فقط یک انویتیشن لیتر رئی کنه که اینا ره ما می‌شناسم، اینا بلده ویزیت مایه. ولی اسپانسرد فامیلی استریم که استه اینا اسپانسر لازم داره که اسپانسر از استرالیا باشد و اونا استرالیان پرمننت یا سیتیزن باشه. بس اسپانسرم اونا داکومنتس وغیره از شی می‌خوایه. بس بغیر ازی هر دو توریست ویزا که استه، ویزیتر ویزا سب کلاس 1 استه، امو 600 استه، 600 استه. بس اینا امو دیگه داکومنتای شی سیم استه که اینا خیلی دزی جدی می‌گیره که شمو د اینجی چی کار ماین، د استرالیا بلده چیز ماین و شمو اگو وجه داشته باشین که د ملک خو واپس مورین. دوستا، ازی ویزه ویزیتر ویزا که استه اینا مدت شی از 3 ماه که شروع موشنه تا 1 سال استه که شمو می‌تنین بلده 3 ماه تا 1 سال را اپلای کنین. بس خود از مو فقط بلده 3 ماه اپلای کددی، به خاطر که اول دفعه بودک و دویم که گفتی ازی زیاد دیر شی بلده بابی ما شاید خوش تیر نشنه، به خاطر اینجی که هر کس امی د زندگی خو مشغوله، مصروفیات زیاد استه. بس بلده کلانا اینجی کم ذره خوش تیر نموشنه اگر وقت داده نتنه آدم. بس از مو خیلی خوب وقت بوده که تیمای کریسمس هالیدیز بوده. بس مو لیتر لیکای کددی که اینا بلده ویزیت مایه که فامیل را اوش کنه و امی دیورینگ کریسمس هالیدیز می‌خوایه گردبری استرالیا را چکر دیه و استرالیا را توخ کنه. بس دیگه اینا فقط بلده 3 ماه اینجی آمده دوستا و ویزه ازنا ام امو تر که قبلا ما قد شم شریک کددم، منه 45 روز ویزه را ددک. امی از ویزه که ما اپلای کددم، اپلیکیشن را سبمیت کددم تا امو تایم که ویزه آمدک تمام شی 45 روز طول کشیدک. بس ویزیتر ویزا که استه ازی دیگه ویزا خیلی فرق منه دوستا. اینا پروسسینگ تایم شی هم خیلی کم استه، ازی 45 روز تا 3 ماه استه که مابین 3 ماه اینا درک شی ره معلوم مونه که آیا ویزا میده یا نه. بس از مو شکر به خاطر که تمام داکومنتس مو آماده بوده، ما خیلی زیاد داکومنتس جور کددم، بس منی 45 روز ویزا آمده. ویزا رو وقتی که بلده شی اپلای مونین، اپلیکیشن سبمیت مونین، اگر طریق آنلاین کده باشین، طریق ایمی اکاونت، بس مابین امزو 24 ساعت امو تا که ویزا اپلیکیشن را سبمیت مونین، منی چند دقیقه یک اتوماتیک ایمیل مایه که او بلده بایومتریک می‌خوایه که مابین 14 روز باید که بایومتریک کنین. بغیر بایومتریک دیگه ویزیتر ویزا اگو میڈیکل وغیره نداره. دیگه ویزا که استه بلده میڈیکل هم کوینه که باید میڈیکل اگزامینیشن کنین، ولی ویزیتر ویزا فقط امو فنگرپرینت، ناخون که موگه انگشت که می‌گیره، اونمو ره می‌خوایه. بغیر ازو دیگه هیچ میڈیکل چیک اپ نداره. بس اونمو ره مابین 14 روز مو کدی، بس ازو بعد امو توتل دیگه منی 45 روز از مو گا ویزا آمدک. بس دوستا، باید که ایره خیلی خوب صحیح توضیح بیدین که کسایی را که شمو د اینجی می‌خواین بلده ویزیت، اینا بلده چی کار مایه. ای شی ره اینا جدی می‌گیره که اینا مقصد آمادوی ازنا د استرالیا چیز استه و وقتی که د استرالیا مایه اینا باید که واپس بوره. بس اینا وجه می‌خوایه. از مابین ازی وجوهات ازنا می‌تنه یک شی که اینا فامیل داشته شد د کشور خود خو، که می‌تنه بچایش باشد، یا شوی، باشد یا خاتون شی باشد که د کشور شی باشد که اینا بگه آن ما د اونجی فامیل درم که ما د اینجی زندگی کدنی هستم، بخاطر تمام فامیل ما د اونجی استه. و بدون ازی دیگه وجوهات ازی ای میتنه اوشنه که بگه ما د اونجی جایداد درم، ما کار درم، جایداد درم که ما نمیتنم پوره زندگی خو ره ایله کده د اینجی بایم. امیتر از مو خودون موم داکومنت وایز مو زیاد داکومنت سبمیت کددم. بابی ما د اونجی که از مو خانه استه، اولی د نام شی استه، بس فرد ازنا ره ما تمام رئی کددم. بس چیزا امپلایر لیتر استه، لیتر هم دددم بلده شازیه جان که شازیه جان چون که د اونجی کار خود شی استه، بس کار مونه. بس امو لیتر جور کددی مو که اینا کار مونه د اینجی، بلده چند دیر فقط تعطیلی گرفته، د اینجی فقط میخوایه ویزیت کنه اور امی 3 ماه شی که خلاص شد اینا واپس موره. اور اینا بانک استیتمنت هم میخوایه. بانک استیتمنت هم باید که یک مقدار پول باید که آدم نشان بیده. بس مو هر کدام شی ره تقریبا د بانک استیتمنت که بودک امو 12,000 دالر آستریلین بودک که مو نشان دددی که اینا خودون شی اینا میتنه خود خو ره سپورت کنه وقتی که د آسترالیا بایه. بس بخاطر که دوستا ما خودم اسپانسر کددم، اسپانسر ما بودم، بس ما گفتدم که ما نه، اینا میتنه خود خو ره سپورت کنه ولی تمام خرچ ازنا ره ما خودم میدم. ازی شیشتون شی گرفته، ازی خانه گرفته تا خرچ خوراک تمام ره ما خودم میدم. بس ازو خاطر ما تکس ریترن و بانک استیتمنت خود خو رم پروواید کددم. بس ای تمام داکومنتس را دوستا، امی چیزا که ما قنجغه شم گفتم، اگر بورین د Department of Home Affairs immigration وبسایت را چک کنین، هر ویزا ره که شما بخواین دیتیل شی د اونجی شنده شنده لیکایی استه که اینی اینی ریکوایرمنت را داره، اینی چیزا را اینا میخوایه. بس همیشه اینا خودون شی ام موگه وقتی که بلده اگو ویزا اپلای مونین، کوشش کنین که تمام داکومنتس را قنجغه اپلیکیشن سبمیت کنین. اگر شما داکومنتس را پوره سبمیت نکدین، بس ای تایم زیادتر میگیره، بخاطر که دویم دفعه اونا وقت که چک کنه و داکومنتس ازنا پوره نیه، باز شمو ره ایمیل نه که اینی چیزا نیسته، مو اینی داکومنتس هم د کار مو استه. بس ازو خاطر امی ویزا که استه کم ذره تایم زیاد میلگه. بس مو خودون مو تمام چیزا را، داکومنتس ما خودم تمام چیز پوره کدم از اول، ازو بعد اپلیکیشن خو ره سبمیت کدم. بس بلده ازی ویزا دوستا ما هیچ وکیل وغیره نگرفتم، تمام را خود ما کدم، داکومنتس وغیره رم تمام خود ما جور کدم و طریق آنلاین، طریق امیگریشن اکاونت که استه از اونجی ما اپلای کدم که شکر الحمدلله منی 45 روز ویزه ازنا آمدک. بغیر ازی دوستا، امی ویزیتر ویزا از خود خو سکیوریتی بوند هم داره که اینا یک مقدار پول میخوایه از سکیوریتی که شمو د اینجی د آسترالیا که بلده امزی چند مدت یا چند ماه ماین بلده ویزیت کدو، امو سکیوریتی بوند میخوایه. وقتی که از اینجی واپس بورین بس واپس میده. بس امی سکیوریتی بوند هم ازی 5000 تا 15,000 استه. ولی د کیسی از مو که بودک، از مو را هیچ سکیوریتی بوند نخواستک. بخاطر ما خودم یک از وجه شی ای روشنم که چونکه مو خودون مو خیلی داکومنتس پروواید کددی، خود ما تکس ریترن ما خوب بودک، بس از بابی ما چونکه جایداد ازی پراپرتی وایز بانک بیلنس که بودک، از پاکستان تمام چیز د نام شی بودک و مو تمام شی را داکومنتس شی داشتی، فرد داشتی، لیز اگریمنت بودک، تمام چیز بودک. بس ازو خاطر از مو را هیچ سکیوریتی بوند نخواستک. ولی عموما که استه بلده ویزیت ویزا از دوستا سکیوریتی بوند میخوایه که وقتی که پیش ازی اینا دیساید کنه که شمو ره ویزا میده، موگه اینی قدر پیسه استه شمو د اکاونت امیگریشن ترانسفر کنین. وقتی که او پیسه ترانسفر کنین، بس اونا ویزا ایشو مونه. بس د اینجی که بلده آیا 3 ماه، 6 ماه، هر چقدر دیر که بودک ویزیت شم د آسترالیا اینجا آمدین، بس د امزو پیش ازی که ویزه شم اکسپایر شونه، واپس بورین د کشور خو، بس امو سکیوریتی بوند را که اینا گرفتن شمو واپس د اکاونت شم ترانسفر نه. ولی خیلی کیسا شده دوستا که دمزی ویزیت ویزا که آمده، اینا واپس نرفته. وقتی که واپس نرفته، بس امو سکیوریتی بوند آیا 5000 یا 15,000، هر چقدر که بوده، امو پیسه شی سوخته، بخاطر که اینا اعتبار نمیتنه. اینا موگه شمو د اینجی که ماین واپس شمو نمورین د کشور خو، بس ازو خاطر سیکیوریټی بانډ را میخوایه. امکان دره دوستا که بعضای که بلده ویزیټر ویزا اپلای کنه، ازنا سیکیوریټی بانډ بخوایه، بخاطر که هر کس کیس شی فرق مونه. شمو هر چقدر ډاکومنټس پروواید کدین، پراپرټی یا اسیټ وایز اگر داشتین، بس اینا امکان دره که سیکیوریټی بانډ از شمو هیچ نخوایه. اور از مو هم د کیس از مو امی تر شدگ. د ازی هم تعلق دره دوستا که شمو از کدام جای اپلای مونین. یعنی مخصوصاً افغانستان که استه، اگر پاسپورت افغانی باشد، ویزیټر ویزا د آسانی نمیده. از مو ما خودم د اینجی پاکستانی آمدم، د پاکستانی ډاکومنټس هم دوم، پاکستانی استم، ما خودم د پاکستان پیدا شدم، امونجی کته شدم. بس ازی خاطر بابی ما قنجغه خوار مم که امده، اینا پاکستانی والا آمدن، د پاکستانی پاسپورت ویزیټ ویزا د استرالیا آمدن. ولی یعنی کیس کسایی که اگر افغانی باشد، د افغانی پاسپورت خیلی کم استه که د ویزیټ ویزا آمده، اینا د آسانی نمیده. بخاطر افغانی پاسپورت یا خو پرابلم شی ای هم استه که مو افغانی پاسپورت دره، کیس افغانیه، ولی د پاکستان میشی، د پاسپورت افغانی مو ویزه پاکستان هیچ نیه. بعض از دوستا شده که اپلای کدم امی افغانی پاسپورت بلده ویزیټ ویزا، امی را ایمیگریشن اعتراض گرفته که خو تو افغانی استی، د پاکستان زندگی مونی، ولی د پاسپورت افغانی تو چرا ویزه پاکستان نیسته؟ ان تو د اینجی خو ایلیگل استه، غیر قانونی زندگی مونی دیگه نه؟ بس یعنی ام سوالا استه که اینا پرسان مونه. بس ایرم خیلی اینا جدی میگره که د پاسپورت تو ویزه اوگو ملک باشد. اگر باقاعده د اپلیکیشن یک دنه لیست شی استه، یک آپشن شی استه که تو ازو پیش دیگه جای سفر کدی یا نه. اگر کدی، ویزا استمپی امو جای را ام قنجغه شی سبمیټ کنی قد اپلیکیشن خو. اونو رم جدی میگرن، چون که اینا میخوایه بفهمه که شمو اینه جینوین ویزیټر استین که فقط مقصدی از شمو د استرالیا امدو ازی استه که شمو دوستا روش کنین، استرالیا روش کنین. ای نه که شمو باین د اینجی ویزیت گفته باین اور دائمی د امینجی زندگی کنین. بس کندیشن ویزیټر ویزا ام دوستا امی استه که شمو د ویزیټر ویزا ام که باین، شمو فردر اسټی ندرین که امو 3 ماه که شمو ره ویزا داده، از 3 ماه بیشتر نمیتنین اینجی بشین. اگر بشین، بس آن شمو قانون را میده کدین، امو سیکیوریټی بانډ شمو میسوزه اور نه شمو اجازتی کار کدو رم اینجی ندرین، اجازتی کار کدو یا درس خواندو و غیره نیسته. یعنی یک سه کندیشن ازی ویزا استه که no further stay, no work or no study دره، که یعنی قرار شمو نمیتنین تا دمزی ویزا استین. دیگه دوستان عزیز، اینی هم شده کم بیشی معلومات که ما بابتی ازی ویزیټر ویزا داشتم و امی که ما خودم پرسنل تجربه ما بوده که بلده بابی خو و شازیه جان ما اپلای کددم و شکر الحمدلله خدای شی دوستام خیلی تعجب مونه. ما خودم توقع نداشتم که دی قدر جلدی منی 45 روز ویزه ازنا بایه. ولی امی تر که گفتم دوستا، اگر شمو داکومنت شمو پوره باشد، تمام پروف، وقتی که شمو یک چیز را موگین، باید خیلی احتیاط کنین و جدی بگیرین. د پیش ایمیگریشن شمو وقتی که یک توره را موگین، اور ثبوت شی داشته باشین، چون که هر چیز آدم لیکاینه، اینا اونمو را توغ نه، موگه خو ثبوت ازی د کجایه؟ تو وقتی که گپ را موگی، تو آیا ثبوت دری یا نه؟ بس خیلی باید آدم احتیاط کنه، کوشش کنه که داکومنتس خور پوره کنین. هر چیز را که موگین، امو را باید آدم ثبوت شی ام داشته شد و دمزو توره تا آخر استاد باشد. اگر شمو داکومنت شمو تمام چیز پوره باشد، انشالله امی تر که از مو منی 45 روز ویزا میلاو شده، از تمام کس موشه. دیگه دوستا، امید نوم که ازی ویدیوی ما و بابتی ازی ویزیټر ویزا شمو یک معلوماتی مفید گرفته باشید. انشالله د ویدیوی بعدی میلاو موشنم. دیگه فعلا خدا حافظ دوستا.